سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ پارلیمانی سیکرٹری صمد خان گورگیج ءِ قیادت ءَ ہزارہ ٹاؤن کوئٹہ ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہزارہ ٹاؤن ءَ آپ ءِ فراہمی ءَ ہوار اے دگہ جیڑہ ءِ سرا گپ بیتگ۔ سر وزیر بلوچستان ءَ کڈنی داتگ کہ ہزارہ ٹاؤن ءَ آپ ءِ فراہمی یقینی جوڑ کنگ بہ بیت۔ ہزارہ ٹاؤن کوئٹہ ءِ غیر فعال ٹیوب ویلاں زوت فعال کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان بلوچ ءَ پبلک سروس کمیشن ءِ ہرچ ءُ درچ ءُ ادارہانی کارپدانی بابت ءَ توجہ دلاؤ نوٹس پیش کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی مکران ریجن ءِ نیمگا بی وائی سی ءِ سرا سرکار ءِ کریک ڈاؤن ءُ بی وائی سی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگہ راہشونانی دزگیری ءُ بندیگی جاہ ءَ لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاپ گرینڈ سیمینار برجم دارگ بیتگ۔ مکران ءِ سئے ضلعاں چہ ہزارانی کچ ءَ زالبول ہوار بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ صوبہ بلوچستان ءِ جتائیں امور، امن ءُ امان ءِ حوالہ ءَ گپ تران بیتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءُ آئی ءِ مہلوک ءِ دیمروی ءُ گہبودی مئے اولی ترجیح ءَ ہوار انت۔ بلوچستان ءِ دمگ مستونگ ءَ تیرگواری ءَ چہ یک زالبول ءَ ہوار سے مردم بیران بیتگ۔ اے درگت ءَ لیویز بنشون ءِ گوشگ انت کہ تیرگواری ءِ ویل مستونگ ءِ نواحی دمگ کلی ہزار خان ءَ پیش اتکگ۔ تیرگواری ءَ پد سلاہ بندیں مردم تتکگ انت، چوشکہ آہانی شوہاز برجاہ انت۔ وزیر جان سلامتی بلوچستان بخت محمد کاکڑ ءَ سول اسپتال کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ بخت محمد کاکڑ ءَ سول اسپتال ءِ برن یونٹ وارڈ ءَ زیر علاج نوشکی ویل ءِ ٹپیگانی عیادت کتگ۔ صوبائی وزیر جان سلامتی ءَ نادراہانی علاج ءِ درگت ءَ جست ءُ پرس کتگ۔ بخت محمد کاکڑ ءَ اسپتال انتظامیہ ءَ کڈنی دیان ءَ گوشتگ کہ ٹپیگانی علاج ءَ ہچ وڑیں کوتاہی برداشت کنگ نہ بیت۔ اسمبلی سیشن ءَ صوبائی اسمبلی باسک غلام دستگیر بادینی ءَ گوشتگ کہ سانحہ نوشکی باز افسوسناکیں۔ کراچی ءَ سانحہ نوشکی ءِ اہلکانہ ءَ گوں ہما رویہ اختیار کنگ بیتگ، اے نوٹس زیرگ بہ بیت۔ سانحہ نوشکی ءَ 19 مردم شہید بیتگ، سانحہ نوشکی ءَ بیران بوتگیں مردم شہدا ڈکلیئر کنگ بہ باں۔ اسمبلی باسک مولانا ہدایت الرحمان ءَ پبلک سروس کمیشن ءِ بیوکیں ہرچ ءُ درچ ءُ ادارہ ءِ کارکردگی ءِ درگت ءَ توجہ دلاؤ نوٹس ایوان ءَ پیش کتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، پبلک سروس کمیشن ءِ گورا 81,000 ہالیگیں اسامی آں، پبلک سروس کمیشن ءِ کارکردگی ءِ چار ءُ ٹپاس کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پبلک سروس کمیشن ءِ درگت ءَ سردار عبدالرحمان کیتران ءَ گپ کنان ءَ گوشتگ کہ پبلک سروس کمیشن ءِ پوسٹ واتر محکمہ ءَ دیگ بہ باں۔ پبلک سروس کمیشن بازیں آسامی دیگ بیتگ آں، آہاں چہ کمینی سرا آرڈرز بیتگ۔ آئی ءِ سرا ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ میرٹ ءَ تقویت دیگ لوٹی، پبلک سروس کمیشن ءِ تہا میرٹ ءِ سرا بھرتی کنگ بیگ ءَ انت۔ کوئٹہ ءِ دمگ سبزل روڈ ءِ سرا پود کلی چوک ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا موٹر سائیکل سوار بیران بیتگ۔ پولیس ءِ ردا ملزمان ویل ءَ پد تتکگ انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ قرارداد نمبر 18 پارلیمانی سیکرٹری محمد زرین خان مگسی ءَ ایوان ءَ پیش کتگ۔ قرارداد پیش کنان ءَ زرین خان مگسی ءَ گوشتگ کہ بلوچستان یک کوہنیں، جتائیں وڑاں ءُ شانداریں ثقافتی ورثہ ءِ خطہ ءِ، ہما کہ تاریخ ءِ منفرد روایت، زبان، فن تعمیر، موسیقی ءُ رسم ءُ رواج ءِ بدولت ممتاز درجہ ایر کاں، بلے بلوچستان ءِ دود ءُ ربیدگ، ماحولیاتی بدلی، شہری دیمروی، گواجنانی کمی ءُ عوامی شعور ءِ فقدان ءِ وڑیں نی ہترہ ءِ دیمپان انت۔ بھارت ءِ پہلگام فالس فلیگ ءِ بے سوبی ءَ پد بلوچستان ءِ مزنیں ناشرکاری منصوبہ بے نقاب بیتگ۔ انٹیلیجنس بنشون ءِ ردا بھارتی ایجنسی را ءَ گوادر، کوئٹہ ءُ خضدار ءَ ناشرکاری منصوبہ جوڑ کتگ۔ بھارتی ایجنسی را ءَ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں وتی پراکسی سرگرم کتگ۔ را ءَ بی ایل اے، فتنہ الخوارج ءُ درقانونی افغاناں ایشانی شہراں ناشرکاری کنگ ءِ کڈنی داتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ بھارتی آبی ناشرکاری ءِ ہلاپ تیوگیں قوت ءَ چہ میان استمانی سطح ءِ سرا توار چست کنگ بیت۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ خیبر پختونخوا ءِ 40 ارب کلدار کرپشن اسکینڈل ءِ سرا جست چست کتگ کہ پاکستان تحریک انصاف ءِ صوبائی حکومت ءَ ایشی ءِ پسو دیگ لوٹیت۔ بلوچستان ءِ دمگ نوشکی ءَ بیوکیں تراک ءَ ٹپی بیوکیں رضاکار شوکت علی کراچی ءِ نجی اسپتال ءَ علاج ءِ نیام ءَ بیران۔ شوکت علی وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید آس لگتگیں ٹرک آبادی ءَ چہ دور منتقل کتگ ءُ یک مزنیں تباہی ءَ چہ بچینتگ۔ کوئٹہ ءَ چہ شنگ بوتگیں ہالانی ردا آتش زدگی ءَ پد ٹینکر ءَ بیوکیں زورداریں تراک ءِ سبب ءَ شوکت ءَ ہوار 60 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔ سنگین جرائم ءَ ہوار آئی جی سندھ ءَ نوٹس زیران ءَ سندھ پولیس ءِ 50 افسران ءُ اہلکار معطل کتگ۔ تفصیلات ءِ ردا بدعنوانی، جرائم پیشہ عناصر ءُ ایدگہ سنگین شکایت ءِ سرا آئی جی سندھ ءَ سندھ پولیس ءِ 50 افسران ءُ اہلکار معطل کتگ۔ کراچی ءِ ایس ایچ او سرجانی غلام حسین پیرزادہ ہم معطل کتگ۔ آئی جی سندھ ءِ نیمگ ءَ چہ باقاعدہ پرمان نامہ شنگ کنگ بیتگ۔ معطل بیوکیں کراچی ءِ دو ایس ایچ اوز ءَ ہوار ہپت اہلکار ہوار اَنت۔ صدر آصف علی زرداری ءَ چہ سینئر صوبائی وزیر شرجیل انعام میمن ءَ ایوان صدر ءَ گند ءُ نند کتگ۔ سینئر صوبائی وزیر سندھ شرجیل انعام میمن ءَ سندھ ءِ جتائیں منصوبہاں ہاسیں وڑاں ٹرانسپورٹ ءِ منصوبہ ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ صدر آصف علی زرداری ءَ کڈنی داتگ کہ سندھ ءِ ٹرانسپورٹ ءِ منصوبہاں جوانیں ٹیکنالوجی ءِ تہا مکمل کنگ بہ بیت۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، پاکستان ءَ بازیں رند ءَ گوشتگ کہ پہلگام ویل ءَ چہ ہچ وڑیں سیادی نیست، بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ معطل کنگ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی یے۔ عاصم افتخار ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ معطلی ءِ معاملہ ہم دیوان ءَ چست کتگ۔ پہلگام ویل آزادانہ، شفاف ءُ میان استمانی تحقیقات ءَ کمک ءِ واستہ تیار ایں۔ بھارتی اقدامات ءَ چہ خطہ ءِ امن ءُ مھکمی ءَ باز ہترہ ایں۔